اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم لک الحمد کما انت اہلہ فصلی علی محمد کما انت اہلہ وافعل بنا ما انت اہل تقوی و اہل المغفرہ۔ شجرہ شریف عالیہ قادریہ نشائیہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب نو لائق سب سنائی پڑھا درود محمد تائیں، چوں یار پر جان گمائی چاہ جیلاں پر ہوں قربان، یا رب مشکل کریں آسان۔ پیر محمد اقبال پیر ہے میرا کنبہ جس دا بہت اچیرا، میں عاجز دی تساں نو آن ہر دم ڈلواں طرف دھیان، یا رب مشکل کریں آسان۔ مختار احمد ہے والی میرا اس دے چیریاں دا میں چیرا، ڈلواں اندر ہونا مقام نام الہی ورد زبان، یا رب مشکل کریں آسان۔ یا رب فضل تیرا احسان بندیاں مشکل تر آسان، پیر غلام علی کو جان ڈلواں اندر ہونا مکان، یا رب مشکل کریں آسان۔ جیون شاہ جی رہبر میرے عرض کراں ایک در پر تیرے، میرا مطلب کرو سویرے تیرے اوپر واری جان، یا رب مشکل کریں آسان۔ حضرت سلطان علی شاہ کامل پیر منّے خالق دی تقدیر روزہ وچ دہانے جان، یا رب مشکل کریں آسان۔ حضرت غوث محمد بالا شان وچ جگردے غوث عیان، ہیں تو ظاہر پیر پیران، یا رب مشکل کریں آسان۔ حضرت غلام مصطفیٰ رہبر دینی حسن محمد رحمت کینی، ہر شے تجھ پر نور عیاں، یا رب مشکل کریں آسان۔ حضرت بخت جمال نشاہی تجھ پر ہویا کرم الہی، پائی صوبے تیتھو جاں، یا رب مشکل کریں آسان۔ حضرت پیر محمد سچیار نوشہ صاحب دانو یار، روزہ وچ نشہرے جان، یا رب مشکل کریں آسان۔ حضرت نوشہ صاحب سہمن پال وچ فقر دے بڑے کمال، ملکاں وچ ہووے سلطان، یا رب مشکل کریں آسان۔ حضرت شاہ سلیمان بڑا فقیر معاف کرے سب کی تقصیر، نوشہ طالب تیرا جان، یا رب مشکل کریں آسان۔ شاہ معروف پیر ہے بارہ خلقت تھی تو رہی نیارہ، جس نو چاہیں بخشی دان، یا رب مشکل کریں آسان۔ سید مبارک برکت والا مجلس دے وچ کھڑے سکھالا، دل و زبانوں میں قربان، یا رب مشکل کریں آسان۔ سید محمد غوث گیلانی شفقت تجھ پر ہے رحمانی، خادم تیرا کل جہان، یا رب مشکل کریں آسان۔ سید میر فقیر الہی رب نے دتی تینوں شاہی، تد رب کیتا سیف زبان، یا رب مشکل کریں آسان۔ سید صوفی سیف زبان رحمت تجھ پر ہے رحمان، کامل کرسی ایک دھیان، یا رب مشکل کریں آسان۔ پیر سید شمس الدین شرکاں والا ظاہر باطن کرے سکھالا، وچ مصیبت کرے دھیان، یا رب مشکل کریں آسان۔ سید عالی ہیں عالی تدبیر جس دا شاہ مسعود فقیر، دونوں سید پاک پچھان، یا رب مشکل کریں آسان۔ سید احمد تے کرم الہی پوری جستی پئی کمائی، بخشش ان پر رب دی جان، یا رب مشکل کریں آسان۔ سید ابو الفرح ہے سلطان تو ہے میرے دل دی جان، ساقی جام پلاویں آن، یا رب مشکل کریں آسان۔ سید وہاب سید ہے بارہ میراں جی کا بہت پیارا، حسب نسب کا اونچا جان، یا رب مشکل کریں آسان۔ شاہ جیلانی محی الدین مینوں تجھ پہ ہے یقین، قدم سب پیراں دے کندے جان، یا رب مشکل کریں آسان۔ غوث الاعظم بڑے پیارے جگ وچ تیرے بڑے پسارے، روشن وچ زمین آسمان، یا رب مشکل کریں آسان۔ حضرت محبوب سبحانی پیرا ساڈا کی ہویا جے ہے دو راڈا، اس نو ہر دم نیڑے جان، یا رب مشکل کریں آسان۔ بیڑی غرق کردائی تینے موئی جان جوائی تینے، صرف تیری کی کراں بیان، یا رب مشکل کریں آسان۔ عرض سنی تو میری پیرا دیکھ فقیرا ول امیرا، بہتی کملی ہاں انجان، یا رب مشکل کریں آسان۔ کشتی بننے لاویں میری خوشیاں نال کراں گزران، مینوں پشت پناہ ہے تیری، یا رب مشکل کریں آسان۔ حضرت ابو سعید حضرت دا چاچا جس بتلایا ہے راہ ساچا، جگ وچ رکھی امن امان، یا رب مشکل کریں آسان۔ ابو الحسن ہے عالی شان خادم تیرا کل جہان، پل پل رکھیو خبر دھیان، یا رب مشکل کریں آسان۔
سب پیراں کے پیر محرر سید علیم اللہ انور سید عتیق اللہ کا گوہر روشن حسنی وچ جہان یارب مشکل کریں آسان حضرت بھیک حسینی جانی ابن محمد یوسف مانی ترمس خاص وطن سی وانی روزہ وچ کہرام مچان پچھان یارب مشکل کریں آسان یا شاہ معالی مدد کرنی پیر محمد اشرف حسنی حضرت مکی داتو وطنی وچ انبیات تخت مکان یارب مشکل کریں آسان شیخ داؤد ولی گنگوہی ثانی تیرے ہور نہ کوئی نام خدا دے کر دل جوئی وڈا میرا تجھ پر مان یارب مشکل کریں آسان شیخ صادق فتح اللہ حنفی جس کی دانک پئی چوطرفی ان کا ہوں تقصیری صرفی نہ ہے مجھے کسی سود دھیان یارب مشکل کریں آسان ابو سعید ہویا بن نور جس دا جگ وچ وڈا ظہور لیندے چڑھدے ہے مشہور روشن وچ کرامت جان یارب مشکل کریں آسان نظام الدین ہے والی میرا جس دے وچ بلخ دے ڈیرا او سدے چریاں دا میں چہرہ عبدالشکور کی ہے وہ جان یارب مشکل کریں آسان جلال الدین دھنیر والا جس کیا فقر دا راہ اجالا پیر او میرا سب تو اعلیٰ ہے محمود ولی کی شان یارب مشکل کریں آسان شیخ عبدالقدوس گنگوہی زیب فقر دی اوس تو ہوئی اوس جیا ہور پیر نہ کوئی برکت اوس دی امن امان یارب مشکل کریں آسان شیخ محمد عارف علی در تیرے پہ بہت سوالی آوے خلق مراداں والی پاوے اساں کل جہان یارب مشکل کریں آسان شیخ عارف احمد عبدالحق قطب العالم ہے بے شک شرف فناندہ دا عارف حق سب والیاں دا رہبر جان یارب مشکل کریں آسان عبدالحق احمد مختوم در پر ڈکے بہت ہجوم لنگر ازدا ہے ہر بوم کھاوے نعمت کل جہان یارب مشکل کریں آسان پانی پت کا شاہ جلال دین نبی جس کیا کمال در تیرے پر کراں سوال سارا اپنا حال بیان یارب مشکل کریں آسان شمس الدین ہے شاہ جگت کا ترک ولایت پانی پت کا کوئی پیر نہیں اس گت کا سب پیراں پر بالا جان یارب مشکل کریں آسان شیخ مخدوم الاول دنیا احمد صابر علی یقینہ صاف کرو تم میرا سینہ بخشو قطرہ نور ایمان یارب مشکل کریں آسان شیخ فرید تھے رب دا پیارا فضل کیا رب اس پر بھارا در پر ڈھکے عالم سارا چم چم کا خاک ہوا قربان یارب مشکل کریں آسان قطب الدین کاکی بختیاور فضل کیا رب اس پر وافر سنیا قطباں دا ہے سرور رحمت رب دی اس پر جان یارب مشکل کریں آسان پیر معین الدین ہے چشتی دین دنی کی مدد پشتی بننے لاوے میری کشتی تم ہو سب کے پشتے بان یارب مشکل کریں آسان رحمت عثمان ہارونے نوں رب نوازیا پیر دھنے نوں فیض پہنچاوے خلق کنے نوں تم ہو سب کے فیض رسان یارب مشکل کریں آسان خواجہ حاجی پاک شریف زندن ازدا شہر لطیف میتھے ہووی نہ تعریف صرف تصدیقی کراں بیان یارب مشکل کریں آسان یا حضرت خواجہ ابو مودود کرو عطا میرا مقصود دیہو دیدار ہواں خوشنود وقت حشر دا باری جان یارب مشکل کریں آسان حضرت یوسف ناصر الدین خواجہ چشتی اہل یقین مدد ہو یوم الدین وقت نزادے کم جان یارب مشکل کریں آسان حضرت ابو محمد خواجی در تیرے پر نوبت باجی دین نبی دا تم سے کاجی راہ فقردہ کیا بیان یارب مشکل کریں آسان ابو احمد عبدال معظم جنہیں رب نے کیا مکرم میں وچ شوق و نادہ خرم آس میری سب اس پر جان یارب مشکل کریں آسان ابو اسحاق ہے چشتی شامی چشتیاں وچ تو ہے نامی در تیرے دی کراں غلامی کر کرم دلا دو دام یارب مشکل کریں آسان علوی شاہ دنورے پیر یاد کراں وچ چوکھی پیڑ معاف کرو میری تقصیر تم ہو میرا تکیہ تان یارب مشکل کریں آسان حضرت خواجہ پیر حسیر یاد کراں وچ سن سویر میرے کم نہ لائق دیر بسرا تیرا خاص مکان یارب مشکل کریں آسان حدیقت المرشا پیر ہمارا جنہوں جانے سا عالم سارا او بیچاریاں دا ہے چارہ فضل کیا رب اس پر جان یارب مشکل کریں آسان حضرت ابراہیم ادھمی آویں یاد ہزاریں کمی شاہ غلام ہو ون بن دمی
وہ بلکہ سب کے سلطان، یا رب مشکل کریں آسان۔ خواجہ فیض مراتب بھارے، سب ولیاں سر اس پر وارے، خادم اس دے رب نو پیارے، فضل الہی اس پر جاں، یا رب مشکل کریں آسان۔ ابو الفرحت توسی پیر، اوکھی ویلے دیندے دھیر، نام ملادے بخشو دان، یا رب مشکل کریں آسان۔ ابو الفضل فضل الرحمان، مینوں ہر دم تیرا مان، صفت کراں با دل و زبان، یا رب مشکل کریں آسان۔ حضرت عبدالعزیز سخاوت والا، در تیرے ہیں رہاں سکھالا، جو منگا سو پاواں دان، یا رب مشکل کریں آسان۔ وچ طریقہ حضرت والے، عبدالواحد کرے سکھالے، وچ دربار کھڑو رحمان، یا رب مشکل کریں آسان۔ شیخ شبلی دا کراں پکاراں، روز حشردے ہے وہ بھارا، مینوں بخشو عشق دا دان، یا رب مشکل کریں آسان۔ پیر جنید پیراں دے پیر، ہر دم مینوں تیری دھیر، حامی روز حشردے جان، یا رب مشکل کریں آسان۔ سری سکتی صاحب میرا، مراتب جس دا بہت اچیرا، جھولے عرش دے اوپر نشان، یا رب مشکل کریں آسان۔ حضرت معروف کرخی وچ کرخ ولایت، نام ملادے کرو عنایت، یا رب دیہو فضل کرم دا دان، یا رب مشکل کریں آسان۔ پیر داؤد محبت والا، دکھ درد تھیں کریں سکھالا، مشکل ہوون کل آسان، یا رب مشکل کریں آسان۔ حضرت خواجہ حبیب اجمی ہیں عجم والے، باغ فقر دے تم ہو مالی، روشن وجہ زمین آسمان، یا رب مشکل کریں آسان۔ حضرت خواجہ حسن بصری ہیں سلطان، وچ فقر دے اونچا جان، کجن پردے وچ جہان، یا رب مشکل کریں آسان۔ وچ جناب رسول کریم، شاہ عالی ہیں در یتیم، سب دے سرتاج پہچان، یا رب مشکل کریں آسان۔ پر تو اس محمد والا، ظاہر باطن کرے سکھالا، ہر دم کلمہ وچ زبان، یا رب مشکل کریں آسان۔ الہی بحق لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم قبول فرمائے، آمین۔ شروع میں اور آخر میں یہ درود پاک ضرور پڑھیں۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ جے کوئی چاہے ہواں بہشتی، یاد کرے اس شجرہ چشتی، بننے لگے اس دی کشتی، روز حشردے امن امان، یا رب مشکل کریں آسان۔ الہی تو آسان کنی مشکلات، بحق محمد علیہ الصلاۃ، ہمہ کار دنیا ہمہ کار دین، سپردم خدایا بتوبۃ بالیقین، آمین ثم آمین۔